أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. أشهد يا حبيبي يا قرة عيني يا رسول الله، أشهد أنك بلغت الرسالة وأديت الأمانة ونصحت الأمة ومحوت الظلم وكشفت الغمة وجاهدت في الله حق جهاده حتى أتاك اليقين. صلى عليك الله يا علم الهدى، صلى عليك الله يا أبا القاسم، صلى عليك الله يا رسول الله. يا ليتنا كنا نهتدي بهداك، يا ليتنا كنا معك، يا ليتنا كنا معكم ساداتي فنفوز والله فوزا عظيما. قال الله سبحانه وتعالى في كتابه الكريم، بسم الله الرحمن الرحيم: الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بارك الله لي ولكم بالقرآن الحكيم. Chiyo mwezingu ashveleha uju mashvale shansi ile shije shimoko we umanadamu. Chiyo shisho shaja baada ya taureta na injila. Chiyo shtuku fusho ونادم وشجوا حل دين لهك بألف القرآن. دي قرآن الكريم. مزيمو سبحانه وتعالى وقت أمومبا ومنادما ولي أجوم إشبال الشانتي كبرم نشا
أجاب سعيش بوزنيها بمبلي الدنيا بين كل زمن وكاتي أكون بلي شيء ميتوم يلي وجوم ركبش ومونغو ومنزلتي ومانيا سينزي ومزو أساس بس بعض يميتوم أيو mwezingu akawa wava na zio tume Ibrahim avolo asoko fu Ibrahim tume Musa avolo Taureta tume Isa avolo Injil na ubora wa mtume nede mtume Muhammad salawatu rabbi wa salamuhu alayhi wa alihi aveleshewa بس يشيوشو شيرونغو القرآن وكتيكا ومالادا مصومو نيانغو ماندواشو تومويسواشو نيانغو رونغوزيوا بسم الله الرحمن الرحيم أما هو دو رونغوزوا حنرا ويقرآن Ataurongozwa mwiso nede wanas na uwodo urongozwa mwiso we Qur'an wakatika wa mtu asome Qur'an min alifihi ila yaihi wayo para ukaba ishiyosho shibangiha na sura 114 shibangiha sura 100 مرحلة بشبانيا نجوز ثلاثين بوقتي كوما ندم فتوزي تجيب أغاني حوام القرآن القرآن يلوم بانيا نميا سورة ميا نكونا ويوجو برام مزيم سبحانه وتعالى atsahua ulawana sura miya na kuna nezo atsahua sura moja ama avete kula mtu isina ahenda tabaliri ahivenza kaveza asome sura iyo timara moja wala timara mbili بهاوشاشي مراكم نسابا قرآن يوتي بيا ينا سورة ميا نكم نن بميزين وعشوشي قرآن أتاقوا هلوان سورة زوزون تي بيا سورة موجة أبنت أبا أمم تي سلاموين توابليري usome sura hiyo kula suku timara moja timara mbili timara tano behausha shimara kumi na saba isi lazima sima Islamu richdise subhanama sura hiyo ni hivi na maana ni Mwezingu Subhanahu wa Ta'ala aitakuwa dhibiti. Yahanda lazimrijwe isura hiyo derogolo sura al-Fatiha. Javokana hiyo sura iliyo na majina mengi. Wanazomwaenda tarongwamba majina ya sura hiyo yapara kumi na mbili. Wanawarungu wa masaba wengi wa maislam na wawai hafadhi hapa utuparamtu wama na ikaka hafadhi arma il-Quran shangina beuka maalamiyo sura al-Fatiha ay hafadhi basi yoro mula sura al-Fatiha marra yuhiruwa sura al-Hamd umu al-Quran al-Saba al-Mathani القرآن العظيم
دينا دينا من غير ما بدينا سوى نمزيه سبحانه وتعالى نيكاتا هو سورة يجويك لسورة ريسوما ونوزوما يتبوري من أجنيت أقوله ناصري جوا بعرم القرآن وسورة نونرانا سورة الفاتحة ونسورة كوتيرانا سورة الفاتحة بس ما نجين مزين ويتبوري Mahindi saba marakum na saba zozu rongonezi Luka aba mtu islama kelfishiwa Amuti ya hisabu ziraka za swala ilo aba kwa mbali aswalimo Javu kana stujwa zijiri aba apareraka ihasmulwa raka Neika aba kaso masura telfataha Rakazo kum na saba Rakambili swala ya suwihi Rakane swala ya dhuhuri Rakane swala ya nasiri Rakantaru swala ya maharbi Narakane swala ya alesha Imuhim Yarazi muijue Dohuka amba kutu ujua Waswali swala itoka uyonzi Yaka amba swala iyo ikubaliwa Na hika kwa swama Javu kana mara moja Isura telfati Manate swala rakambili Nede swala suwi Utojwe kama udiriki raka ya handa umpare imama bakae nerukua. Wi diriki raka. Utojwe kama babo kwa soma sura telfatiha. Deke itojwe kama iraka avini kwa soma sura telfatiha. Yede imana tahadithi ya mtu marungwa. Bala salata lima lam yakra. Bifatiha tilkita. Kabasi swala. Ya mtu ito kama iswali ito kubaliwa na hika kasoma fatiha tilkita. Amba kasoma isura tilfatiha. Kani yamu sura tilfatiha na hadithi nyengi. Rizbaro na mtume Muhammad. Salawatu Rabbi wa salamuhu alayhi wa alihi. Arabi ya ukamba yuli umu al-Qurma. Bal Sukume ngonu masoko Angia mkirina ili umoja mengonu wa maswahata Kamjibu Amir Maravil kamjibu Na mwenyeula koswa Wakati mwenyeula ama lteiswa la mjili ya mtume Muhammad Mtume mwambia tuhiri kwa mjibu wa mana koswa Ya Rasulullah Gato mtume mwambia ukamba Nso usome saleo Kabla uka maulom kilimbani Sura Amba kaisi harma itaureta Wala harma injila Wala harma ifutka Chuma baki wakatako Baki mkiri Taka tule aima basna Mwenyole ya mdu Ya Rasulallah Uko unabia uka Mbato nsome sa sura Mbado ubora والسورة كيف هرم التورة ولا إنجيل ولا فرقان كتوم تماما بيابا نعم هي سورة الفاتحة أم القرآن والسبع المثاني والقرآن العظيم الذي أوتيته أما بي سوريناكو حمدي أيو دي سورة الفاتحة إلو أما السبع المثاني نيري وما سبع المثاني معنا إسرائيلنا آية سبع مرحل لبعض يوانا زمان بس وانا يمو سورة الفاتحة سورة من قبل ما سورة زي القرآن بمزي موي توكوزا يهكابا دي سورة آية بين زي كابا مدوي سلام كل سوء آية سومنه سومنه Bibiru ama tiyo usiso ama harma iswala khasatan Wa illa utojua wiso mehausuma ikur'anu mwenzima iswala Huzuzi tutuwa disbana ama na mwere harma ama fundi
Mwami wamsomese ni Fatia wamsomese na kula chongo irongolo harmo iswala ilipari mahingia harmo iswala wakatu ulongo wa ustasbi usoma ni Qur'an usoma tahia ujue imana chongo irongo yone imana umujamengu mawadzal wal darasa li mdanbe fikra babasu usilam yare ni harmo fundi basu mawekame kurso meza haushashi ni surat il-Fatiha rejua يديمان نروحون بس بوفو. نسيجوم تاني مكاليرا دي الفنيم سفر وام نوال. رجلي سوران تكوفي. رد ريسو. رلاهم ميوري تفسير بيه. بمر حلو مجواو. ومو اكاتيك او تيجان استفسير القرآن. وام تتفسير توز آية بيوام موتسانغاني سانامائي هو. إلي باري باري اما وفاق القرآن. Parce que nous sommes sur la Fatiha. Nous avons commencé à voir des gens. Avec un baril, nous sommes à vivre sur la Tiboure. Yannimana, Ravova, Dars, Mouhimu. Atta, Manadam, Islamaz, et Tumbelha. Assisinale, Daria. Aïzona, Mitsanana, Mauko. Vatrombo, Mouhim. Vamayu, Mouhim. Watoko muhimwezi mukatsa hika mawuzdale azishusha harma isura iyo yubi imana avenze hika makula siku some isura iyo timara moja wala timara mbili bimara nyengi ama hampa swali wazi fardhi aja swali na swala za sunna atojwe hika maende taisome taipale tamara thalafi ni harma suku au zaidi ya marata السبع المثاني أو أم القرآن أو سورة الفاتحة أو سورة الحمد يوي روى الكافية الشافي سورة كفية ونعم قويل ويمهم وسو كامر لهم يريسون يمهم كامر وسو كامر لهم يريسون نويسون رلومبيري بارينا فايدا ورنيامو قران يونتي بيا مزيغو ريليشن دو اسوانا يدي مان نام بيا نام غالي ورونغوز وحاند القران وانسا بسم الله ويسيا نتي من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنه والناس كلمة يحن بسم الله كلمة يمس والناس نبسم الله يعني حلتنا لمزمو نوالناس معناه وندم نوري مزمو سبحانه وتعالى بذا ربي هانا مانغالي قرآنيني لوهامو بيتم فلشيان يدوان وندم وبالتالي إكي لازم مندم أفني جدادا سومي أسومي قرآنيو Lisiju wa mwanada mpiatilu wa liyo na ustara bozo mapie Qur'an wa ejwe. Bimtu ukamba mtu ajizete sewe na harma wa madarasa ya mafundi. Akie itafsiri ya Qur'an. Yuto mwanzuzura masimusu ya niyonusu ya kula mtu isilam. Basi surat al-Fatiha ini. Ya handa lazimuiju ya ukamba. إني سورة إيري وما سورة مكية يعني سورة يشمك يعني قرآن وسورة زرنغولو سور مكية نسورة زينة زرنغولو سور مدنية وسورة زشمك نسورة زشمدينة إلما نبونجين يعني هرم البعض لما كنا نراه انتم محمد صلوات ربي وسلامه عليه وآله يبيت سماك بعد ششو تومة بعد القرآن يرسى وشوكا زي سورة زاشوكا هرم البعض انتم ماكا زورا ولا سورة زمكا بعد أبا انتم محمد
صلوات ربي وسلامه عليه وآله على ريتكياس يبانزا لما أقوم مدينة سورة زاشو كمدينة زويري وبسورة زاش مدينة وكتيك ومندم أفين مطالع عن ميمة أفين تدبر القرآن عيو براهوكا بسورة زماكا sura zaja zimsomeso manadamu ya aqida ya lazimu akena zija zimsomese amjuo mwezimu na sifa zake amamin akwe wala simshiriki sura za makka baada ya babo zija zimsomeso manadamu amini ambazo kwelu mwezi kwa katsa kwa baadhi ya zume awatawa wajoke zikahani baina yahe mwezi ngu na izume zode zirongolo haba mitume amini mitume khasatan wa yemtilo manaka abilishwe Quran nene mtume Muhammad wantu wa mwamina ama kwelu wa yemtume sura za Makka baada wapo zija za kujazi msume so umanadamu amini ambazo kwelu baada ya ikufa vauhatu wangina umlindo umanadamu zukwelu vavahandu warungolo mpevo na ulodago la masterehi zukwelu vanadago lrungolo umoro na ulodago la adhabu zukwelu vasuku ya hisabu nenesikia kiyama zukwelu vaulmengu wangina ulina wasu wanadamu baada ya ikufa Suara za Makka zija zimsome so umanadamu za akida zimsome sabazo kwenu ba malaika zirongo vazumbe zirongo lo malaika morhalo ba vazumbe zirongo lo majini yani wakati iko umanadamu angalia fitwe sura za Makka wezi pana amba zija zimsome so umanadamu ya akida ya lazim akenayo imani ya lazima akenayo ile pare akemana damu islamu wakwe wene yangu vene kwa mwasifaida za usilamu yukamba usilamu uja udiri kiakili ya umanadamu manadamu ala masuala mara tungwe yeti irongwa na hirongwa bebo njuamba tawana muji nekula suku vala wa harma unatawangi ya harma ushaba kartuzi ya hirongwa فمسألة مرارة أما كل من دم فونتي أجواناو وإن تأبرا وكاتي أجدسا مسألة سواء أيرموا أو كارموا بيا يو كهرم يا أكيد مسألة مرارة يبيا سؤال لهنا لو كما هي فانتي لواها يبنى جبا إن كل من دم ويتا أجودي بنوا jilade hata na jama suala la wili msishu wa mansofa kwa sabale na hifa nsena suala rao basi mtu anveleha vana mveleha tomo tinijo vele tivele wana haziti masuala mara wili ula wahavi usenda havi na maana nchimwaji Vote ukawa mwanadamu aliye na haki. Wewe jitisa masuala yako. Bas wakati iko mwanadamu ajitisa masuala yako, mara wao para majawabu ya kwenu. Mara weka para majawabu ya kwenu. Wasma islam alhamdulillah rabbil alamin. Na ni mimi ndiye Mungu ama Mungu wa rongo wa volume islam. Rijar para majawabu ya kwenu. Karisa sana antilo ama wasiki majawabu ya jambo ya yome ngoro mastrongozo wa dibu harma maisha ya dunia watwenda wapare na ujinjo kande choka kwa mrengi wasira mino ne Qur'an ije rabia na sura za Makka hasatan liza jareleza amba hiwo manada juwa bawawe shumbe va mtu mwenza akili na alimu na kudra na ujuzi njuo rongola mwezingu na mwezingu zo nguvu zenza akili nguvu zenza akili zo leza humba
kuchunga za ufanya za uregeleza za uveli ya dunia mani spilo wa kwamba ni za vende yu kurani jela mbenao manadamu juwa mbawa hira taufu wawe tisa sana mwiri wadukulwa wadafanywa nkuni watende havu wawe tisa sawa na manambuza umana nyombe umana gonzi ati nzo aliwa umiso ajatende asho umana dambla otisa sana mwiri wala tisa sana mwe wala wawe tisa sawa na shinyama umuchangalia wawe shumbe mori nyombe mori mbuzi mori nkuu mori fi bimisipo utukusa ولقد كرمنا بني آدم مزيكو تكوزا هيا كلا ووفايو وويدو بورا ويزومي ومانغا ليزومي زاموزا باكي بيا مزيكو سفايا ما بويا هو لي جوا سورو ميشيا لواو مزيكو سورو ميشيا زنيابا لواو نوستين زاوا هيزلا يفيو نويلو وهيلا يتروفي نموغو ناماجي بنتولي نامارو الفاتحة بل ما يسمى يتوقوزة بعد أبابه
جعليا سورة الفاتحة تدي سورة يحدى يا شوشو هم القرآن مزيجوا بوقت أمر شنتم من جمع يا مسوابا وقاني القرآن من يأمر يا مungu مزيب أهنتا ما سورة الفاتحة كده سورة يحدى يكلي يوم اللي مسوا نازلي جوا ما يتدي سورة يحدى يا شوشو هم القرآن هو تكوف مرانجي نبون سرجل ما بيبي إذا نيون جيما وصوجي فواكاتي رلاو مير سومي سوري نامي هنجوان بس كوزين الحمد لله رب العالمين ستكنولوجي مبيا زي سر سيدي حر مصنفون بيا درس زيني لبا قاما لير اسبانيوغان أبسا باني زي سيدي بيتو وتسيبا كي حرما دي شبك على يوتيوب wakatuon si wa mwezu muhote para yani tsofana wana watu na zile mwina skadondo na uzo stombaiko wajao watu jawasome yende imani hino makwama simtahani mkaliradhi na asir lagwe hawema hamaivwa rielewe surain ile pare ripari efeida na watu jo baada yatu waibane بس سورة الفاتحة بعد رجوع ما يسون تكوف نقول أن ينتبيان تكوف مزيب سبحانه وتعالى أرابيا وكامو وكتيتو كوجوسو من القرآن فاستعذ بالله من الشيطان كل أمتا هجاب وصنا القرآن تورم ولا بزباجي أعوذ بالله من الشيطان أعوذ بالله من الشيطان بابو موسى مزورة الفاتحة تسوالان مراني نيوان فيلو بابو ما ووي دالا سوالان خاصة نيركا حدا من أبو عنازون وربابا كل موسى مزورة الفاتحة يلزمو كتبيل أعوذ بالله من الشيطان الرجيم بيبا وانازون وربونا من سرم وبيل إراقي إنجيما زيدي زيدي دورم وابا خاصة يراك يا حنّا مرا حنّا في مرجولة الفاتحة يلزم رغوي أعوذ بالله من الشيطان بس باكي سؤالا هل يترون وجهران أو سيرون وموني اختلاف يا بابو هل ما مذهب الإمام الشافعي ورغو وجهبك أنا ورغو لهم بتوينك أنا رأي ميلي ب وين وما فقهاء وشافع ورغو وما يرغو وموني تشرطي ويفيد بس قبل وهو كان وسمي سورة الفاتحة تور ورب زبجة أعوذ بالله من الشيطان الرجيم معنى أعوذ بالله من الشيطان الرجيم معنى بعض إن بابو وسجو سمي القرآن بين الرموي من دواو في لغة قبة وسجو فنيا مسافرة والواحد يسلم نجي سؤالان بعديكم ويلتهم هو الله أكبر وجاني الدعاء يبقون بيا مجعليا وفنين سفارة وباري روح يهوكام وروج بارا بلزمونه يرونغو لهم ورونغو أعوذ بالله من الشيطان الرجيم ما دام وجسوم القرآن ما دام أعوذ بالله ين من دام أسرونغو هوكام نسيج بيميزا نينجي هرما ينغومي يا مungu وكابا أعوذ بالله معناه نسيج بميزا لينغومي يا مungu أنحفاظي من الشيطان الرجيم مسي وانحفاظي نوعدوي وانغو ندي الشيطان الرجيم من يهوكا ما تنبيدي وطولو هرما يرحمه kwenye yangu ilazimu nijua hukamba wasirna maadui oso wanadamu na maadui yayo limazendwa shetani iblis amba waye do imam wa mazendwa hasia hino makwamba daire melio mbio do kamba la mbio ajo mpoteza بس نكراسي في لعبة تشيله حفاظي زيدي زيدي
نا إبليس لعنة الله عليه نورد مزيم سبحانه وتعالى يدي مانا مزيم ورطا دائما أما رموسو دي القرآن بلتني يتو توموفا يتوكو يونسي أما ديسا توميتوكو يونسي نو يونسو زوري وهكام ورنو أعوذ بالله من الشيطان خاصة وكتيتو قصفني عمل جن بل ونزون ورنو بتمتو ببالا لو نمتمشي وقه نياتو من أمباتو جباري مانا نأملو ورنو أعوذ بالله من الشيطان إيمانا بغو يعني سيج ديبيتزا نيجي هرمو ينغومي أمونغو هرمو يهفو يأمونغو أن حفظ نيشال نو بوتيفو وشيطان ونيامو وسوكا مريض زدسي وسوكا مريرون وعنوذ بالله من الشيطان الرجيم يونجيما ننزوزوري ولومبيو وزدسي تيكيادا وكل مفاجاة وعوذ بالله من الشيطان الرجيم ومولا منزي أعوذ بالله من الشيطان الرجيم وسبشي شومبو أعوذ بالله من الشيطان الرجيم كل ويفانيا بل انتو مبيا سكومي ومسوكو انتو من محمد صلوات ربي وسلامه عليه وآله أكا نبعض يا مصاب بس بويل بل وانبيا نمرموزي مدزيتو مورمو جمعه زمياوي مجشة حسرة وانبيا نمدزيتو برزمتو بس سوابا ومجرب وما تتسونو مجاكة ملاعكم نيوامليه إذا السراهي كنري هنزكون ويمبوياه كنري أموري تلوكوه نمتوما سوان غاليا كتو متوما أمبيا توكا بابونا من سيجو ورموزي بمن يوليك يساجا حسرا والي جدا كورو نزه حسرا زو ذاتو داري لكما بغنوم بسما وروغوزي جيم كتوم جمع روغوزي لأقروغو أعوذ بالله من الشيطان نبغو نميرن إنبا كتمنى دم إجاحسنا ويفن ينتون وجه جنسيا ويجونا موجاحسنا نحانا باولي تجوي كده شيطان دو سربيا نيكو كو كنتي باتورو ويمانا نيكو كو يميو كنتي أعوذ بالله من الشيطان الرجيم ويشينا مصلي نمتومي محمد اللهم صل على محمد وعلى محمد حسر زلتنا المهم أعوذ بالله من الشيطان الرجيم توكا من كل ومجز من القرآن ويكو سلاكو هرما تنگو وسفن يخطب هرما وانتو وانتو تا جده مدنا موها فاضر من تو ملوجو يفنياو بس كنا قرآن ليا دوانا موش وتزامور متوقعت تقوم سنة تزامور مرا حمد أو جسي كيمور لو بعض من الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سمين يجي على كل حال ينزوزوري وجدزد سوى من هذا ما بكل أمو فنانتونغو جدمتنا ومني أمزي بو حفظ ونن ينبو بوتيفو تونغو نجيتو بكرا حفظ يانو بوتيف مزيدواني ماجيني بل لا مزيدان وانا دموجو ومتو فهم واو مزي بو ربي أمبا معدوياتو إن الشيطان للإنسان عدو مبين فما أيدينا فاتخذوه عدوا بس من قول ما ترموزينا موتوسفانيا وش حفظنا ذو دو مم يمزينو دو وش دي بتنامو أعوذ بالله من الشيطان بعد أبو جنيا البسملة رواب بسم الله الرحمن الرحيم بس ما لينينا حق ويهكام يفنوي درسين تدوي ميقول ما ترنجي على سبوت دي دي سيزو وانتو إسلام وكوا هزفة جيدها كل وقفن يطلع بسم الله أجزنا لامون كل طول بسم الله إنسيان رسالة أجزنا لامون
كل عمل بمال لم يبدا بالبسمله فهو اقطع ولنتوب الى رب جناب كل عمل يتوب ويموت ويانسى ويانسى بسم الله بابو يدوكو وبالتالي كل عمل فجاه بسم الله وسينوى بسم الله وسجو فينغال غرلاو بسم الله وسبشيا شومبو بسم الله يوتي تو باموسي فانيا هاز يوتي كل عام يانسا بسم الله ويلوغو بسم الله وجي ديمتي لازم كوكو سا بس بسم لحال جينا الله لامون نبو كيس نبو دومو كمان مبين ميسينغو انا ما جينا تسعة تسوين بلفظ الجلالة Dina la hukama Allah. Le del dina le mokwamba lokal jukama l'humilwana mtu wangina nekatsile wa yukuti. Et matala nwezi kusubhana wa ta'ala yukulwa al-karim, al-hakim. Bema nadam no, toujours par wakatum sifamba wa yukarim. Toujours par wakatum miraba wa yukhakim. Be Allah yu ya mutu yukim. Lakhdur janani. بس مسيكو سبحانه وتعالى عربي عمبا ركي جنبيني للدين اللو بسم الله بحال دين الله مغيرو بدي أومي يكوني مغيرو بدي أمومبا أمومبا نبنا بامنا مباكو كونغو ويرا أتو جاومينا وانا نواجو واجاو مسيكو أومبا بيا وانا دام أومبا وكل عشونا نكل عشكيا أومبا نزوزي لو أمبا وما نزعش وما تواوي بوزيجي الله بحمده بنا نسل تغنيل وبقمان سيادة بس بسم الله بحال زنا لا مزيم وكتو مزيم سبحانه وتعالى عشار هو حبورسو مصفيفة من غير مصفيفة زوني أبا بس ننهيكم تمونجو الله من قول ما صفة زواهي الرحمن الرحيم ما دينا مايلي بيالا وحر ممسنغو موجة نبي رحمة إن من قول ما صفة زواهي زنغو لوكا بواي متواتي ما جين متوابوري وجين ويبي رحمن وكتل وهو ويبي رحيم مسيبو سبحانه وتعالى من قول ما الصفة زي لازم ريزي جوي لو كان واي أروم وصوى ندم نيزو بزبك بي نمن قول ما الصفة زي لازم رزدالة الدهر يا لو كان واي رحمن الرحيم قول واي جبار متكبر مزيم وي جبار وي متكبر بمن قول ما الصفة زي ما قام دات ساورا يزنا هنا إلى بارسيجي رغافليا نواي ده هو كان بواي رحمن رحيم نالت صفة يا رحمن يوم يقول ما الصفة زي ما قام وزو زهد دو هر ما يلوغا يا شارب نايكا ونادام ويجو صفو لو بواي رحيم بك بسم ندم يا لازم وصف لهم يا رحمن ما نتي الرحمن الرحيم ونزل مجاولا بوينينجي وتفسيري رحمن الرحيم بنت مميان توما الرحمن يعني لو من يويل وما قوام عليهم يزوم بزونتي بيا عليهم هرم ونادم ينقوا ومميني تكوى مميني ووامتيا تكوامتيا ما إسلام نتي ما إسلام مزيبو داريهم مزيبو داريهم مزنياما مزيبو داريهم ميري مزيبو داريهم يكونيني بيل وبقوم ديبيو أما يعني مياه تجلي شليزو بزو بس معنى يا الرحمن يندي ومتيل وبقوم داريهم ويزيهم بزو تبيل
يديمان بغاتو ورب الرحمن من يوريم يزيو بزون سبي الرحيم من يوريم لو ومتي عدو كياما يعني رحمة نقول يتجلى جل وانا دمبيا جل يزوم بيا تواو كام ومن تواو إلى ما قام كوام تين لو عيش كم زلحة زمو يدي ما نو كم واي الرحمة دنيا نواني لجوالا نقول له وانت بيسك بريا فايدة كإسلام وسكي كم جمتي ومنقول كسب تين بيسك بريا فايدة كفذلك يزميل وما بأزم وما وعش ونوزو سيسبر يا فايدة بس مزم الرحمن من يورهما ويرمونه من يرتيما جنجي من يرطره جنجي ولم تيل وبقام إلازم جواما لالله وامل وابا إلازم سلم أمرنا ويومد يومد الرحيم مرحلة نرموا من يورهما وويل مقامبا لوامتي عوق مرحل ورمو بعضي يوانزل وتكفو وكتيك ومندم أصمو بسم الله الرحمن الرحيم أجالس سورة الفاتحة الحمد لله رب العالمين بعد باب جميع الرحمن الرحيم نزيغو يريديات بمعنى بحر مركة موجة ويجسو الآن وصومة يسوف زمون بوزو الرحمن الرحيم مركة بي المركة موجة مرنة يعني وصومة الرحمن الرحيم الرحمن الرحيم سوف زيرك ما موجود بس يراك موجا ويجيه حساب زيرك كم نسابة زوما رنجاب سيديننا إذا موجود يسي ما نجم مزينو ما جناه مهنجي جي أبيتك بعد الرحمن الرحيم لول رمو نحو رمو بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم نعم مزين واتساو سلالي شومي أما وين أورهيم نعم أوزع شومي أورهيم بجوانا ما نوايه سيكينيا ويمجوا هكاما وين توقبلا ما ومعاسو مريقيا بسو تنفرنا رحمة وتنفرنا اكتما سورة الفاتحة ونقول ماري هنا كلمة شيرين ننسانو إننا حرف مئة نكمنا تعالى ب زي كلمين لما نزال دي نوردي حرف يسوع دي كلمة يتي الرحمن الرحيم فنحن يقول لنا ميزين لما هو الرحمن الرحيم لازم يكبرين تويرين لويه وكاها بارومو إنما نارومبا تسير سونا إنما نيلو بقومبا إرحماه ليتا جالي جولاتو ينبفو لازمو الكيوانتو وهو كاما رمشوكوريه نيرحما يا رمشوكوريه نالتما لا رمشوكوريه نالفوريه أما قاليه توقيت وكي تستعجبس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم نرانغابي دويرو بو هرمسو الرحمن الرحيم موريكا باسوفا يا مونغو ولوانا ماتينا يا هيوتي بيا وتويرو بلوا تواو يا رونغو انه يا رونغو مورد الرحمن الرحيم بس بسم الله الرحمن الرحيم بعد باب مزيم سبحانه وتعالى أجاب بي الحمد لله رب العالمين الحمد لله ينبن موري ويوين غاشرة ويبلا غاشرة ورنوة ممزنو أستحى وندم مور ممزن ورنوة قولوا دهاري أكنا مرنوة أمجي
الحمد لله رب العالمين. يقول كيف بمتسيل يعني بدأ ريانا نمكيوان شو مهمي دياو نيمانا همي ديا يعني يوريم شكري قولوا نمرونغوه قولوا كيس هذا القرآن بيهنين جمهورا قمرابا ومانا دمدار يا رغبا الحمد لله رب العالمين هميدا يعني مزيغو فانوى يفنزا أسفولو نصفة ذا مستحق مرحلو كفنزا أسفولو نصفة ذا مستحق na mingun mosifa jivuho nazo manada mamusifu nazo deo humhimidia umshukurie yani hemda uyo aamora na shukra yebu manadamu umutu ujie hisabu na amaza mungu wa kubazo ushulu zile hisabu naamu Allahi la tuadu wa la tusa ما درسي غير أنت ما بينا بمن أدم، أما تهاوني زنا مزامو نمني لو بقوم بزات جالي من زاي نجعل جالي ويدو في أنفسكم أفلا تبصروا، جبل يدو، مزبو فاقيني كسمن زما سلا كسمن، ينام وتنام، بنام لبوم. Mwizigo uva matuwa sona kusimfa matuwa, uva makio sikia kusimfa matuwa. Uva mihono na mingusu kwa nyahazi kusichirewa. La ila hilo. Mwizigo uva suya njima vanama nubwa vumoro suya. Liuva matajiri wangavi dunia nwaliona mpesa be walio wade. Ama mkini jela kwa ambilo abatuwa pia pesa zao lionazo. Ne uparishika la tosto wa pia. Na paresu ya njema ilo mbapwa mwono lione. Yine amotina. Uspani mwezi mwe lazimu mpimi kia kwa lazimu mpimi kia. Mwezi mwa vanki iliwe no somo tojo upara hazu spanya. Wawe mkili wa mbapwa mba ulolo upara wana. Vafunga vidunia neno mawalo la tovinza apariwa na grasshopper. Vavola ntubaba aruvu, vavola ntumama aruvu, vavola ntumama na ntubaba. Supena. Ewa na nyangu. Kula skolesha ulesha mungu. Unomaji ya mungu. So nama tina. Msuna jijijir mwizi kuzumana wa taala. Akwambie mironya ngulo musuke. Ambie vuwa haya usuke. Tuparama jiyame. Jela kwambie miria musuke tena mavuna. Ibu unji ilomba kwamba. Wahima asubi. Uju usanga liye kau ni mnana ilomba kwamba diapangi ya. Umanada wamuja angalia mbenu mwizume za mungu. Usish paramore mtu wala liwada voni. Wendu wastele ihar makaramu. Wendu liwada voni. Wendu pale meze yetu wa hivindu aneza. Lera india ya hubakia chifu. Dovele ya mwono tawesha ulausta haurengi. Tasi manada mwaja wa dunia. Wiju chupara mbenu mwizume. Ya handa wiju para umoro. We would matter at why. Utamash Mrotswa and a prologue. Utafi, Ashukabari, and Malawi. Utamu go Hatsu and Otabu, Albat Otabula Kamosovuna. Utamanga, Tafana Siati, Nota, Urapatio, Otakovi, when a young Yutu Mazaria Dabo. Look up at it was really a Maramon or again. Mizenia Ruba was Samura about Samu Bohaira when Rovu no Uto Uluku of Ojojo Upi. I mean, the Samu Yoka for a young. A smizing who are the Mezayo, Arumbiz Yama, Arumbiza Ula, Arbea Maji, Kaltezamal Namal Zamaj, and Mizing who as taken him Shukuri or as taken him Shukuri. Asina mengonu mastongo ilo mbogo utosipanya tajigwe nazo. Leo humsifu na wema. Urogwa maje? Alhamdulillah.
يعني دهاري يجونا مرمو الحمد لله وانتو تقول الحمد لله الحمد لله مزيب نعمة وانبال شكرا لله بالإيمان بي الحمد لله إذا نقول مصدر مزيب سبحانه وتعالى أرسل من سوزو حرم سورة الفاتحة لو كبر كوانتو الشكر دهاري الحمد لله مرانيجي وبرمانا دم وكان بابانتون جاء مفوقوش يسيد صحا أي تنبوها كسي بارا بكا توينا تروقو بسوني ومزيو اندالا مزيو كابورو دانا لو كان بكا باسمانا دم أولو بيا مرانو بكا باسم توارن يو بيا من مرانيجي دنيا نوان وانا موري وزن ومشى ممالي وونا هكا مكاتيتو كان مالي لتو كمبارما ومزي ومبا ولن ينبو مالي يتلو غورا وزنعما مالي ينعما نمزي واتور جاليا كنا مالي حلال كم بافيتي بكيس كما مالي ينو غورا وزنعما سيحنجيما مرارا على مال وطلو هاتيسي اما سكومي قول مسوكو ومن هذا ما بهزيه كو بالديرة دوتي زيد سكو من غير مسكو أبلام شو أم بيا من فيجيا نجوا عنون أفيجي نجوا أقول لو هرم ما ناموجي أنجي موجي بيو ماو نامجوا لوجام أوتي وقتوا ظهوري وقتوا جوا لكان بس بلاتي هم نجوا أين رأى أجاكو حديثني نفسي أين تاسم حديثني يوم يسنغو ونيوي لرأيني وجاو ملاقون ماو وسيستري ومتامل ونجاليا ماليرا ياجو ولكالتياني نهاري يمو هازل ومهوتيها نمنايني أسيدي حديثني نفسي يا حديثنا مزي بس ومنالي ننبيل ومقوم يمو هازل ومهوتيها نوكاتيم تتموليو أسيدة إلى قوات أواصلي هرم مالا مجولي لما قام بعد أكوين وقت أواصلي هرم الفوق لا موجي يعني ماندو أو موجي أبرامانا دمشيري وقت فال مسكين نكون شاون بكون با أسمامي أبو زمان من يولا كنت شيري وقال أيلوا بابا لي لدرس مزيمو دابن زمان abuza mregia malangu ayu malangu kaliarani waminga tsamu unbazu kubuza mwiti tsami nsenra tsami tinasu ya zidu otifanya hazi jamuka na hazi mzito iyu mnilu wa matula aketi vane tawena kashida alafanya kumoto alhamdulillah birullah usione leo kumushia mani mtuatai shwete dunien mani mtu kangalia waliojo hako wende wasio mtu ni wakamba ambu zangali mtu waliojo hako ngalia waliojo hako vahamuli ujabia babangu wangabili watuwe nza wake morne wawele kawasi wangabili watuwe nza ni wako ulio wako idha nani yangu الحمد لله رب العالمين زمي قول مصدر سيد وقام نزيه سبحانه وتعالى أبنزي أرسو مسيزو أرو سورة الفاتحة بعد أبو تجار بنغماني سميتي سورة تكفيو بين لبوه دو كامبا مانا دامو مشو مالاهو نواهي مشو مالاهو دو توفن يوزو زلازيم نمزي مواتر جالب كي لنقول مانفيو مقامبا واتم سمو ميسي ومشوي اللهم صل على محمد وعلى محمد اللهم اهدنا فيمن هدينا وعافنا فيمن عافينا وتولنا فيمن توليت وبارك لنا فيما اعطيت وقنا شر ما قضيت انك تقضي ولا يقضى عليك اللهم اصرف عنا السوء بما شئت وكيف شئت انك على ما تشاء قدير يا نعم المولى
ويا نعم المصير غفرانك ربنا وإليك المصير وصل اللهم على سيدنا محمد وعلى آل بيته الطيبين الطاهرين وأصحابه الصالحين سلم تسليما كثيرا والحمد لله رب العالمين وجزاكم الله Cette scène à Cambo à Vendée, je vous dis oui, je vous sommeille sur la tête, pas de fin, inshallah.